ساون وچ کافی زیادہ بارشاں ہوئیاں، جنہاں بارشاں نی وجہ توں اس بنّے وچ تساں کی کافی زیادہ پانی، تساں کریش آلا ایریا اے تساں سارا نظر اچھنا ہوسی۔ اوپر چار پنج چھ گڑھے اتھے کھنن گے۔ تے اے تساں واسطے سرپرائز ہوسی جی۔ ساڑی ویڈیو تکی تے آئے ہو نان گھننے واسطے؟ جی، اے نان بڑے زبردست نے، میں تے زیادہ روٹیاں بکنیاں یا نان بکنے؟ نان زیادہ بکنے۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھرا کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اج میں موجود ہاں اپنے چھترو سرے پر، اتھے بنّے وچ جناب۔ سب توں پہلے تساں کی بنّے حوالے نال ویو کراساں، اور اس توں بعد جیڑا ساڑے کولوں اج نے دن حوالے نال جیڑا کوئی ویو ہوئی سکیا، او وی تساں کی کراساں۔ امید کرساں انشاءاللہ تساں کی پسند ایسی۔ جی، تے ہن میں اتھے سرے پر موجود ہاں جی۔ تساں کی اج ویو کرانے آں اتھے گراؤنڈ نا، اتھے بن نا۔ پہلے تساں کی دسنے آں جی بوڑ، بہت پرانی بوڑ ہے جی، اے اس بن پر بہت بڑی بوڑ ہے۔ تے اتھے نال ہی تساں کی اساں جناب ویو کرانے آں، جیڑا اتھے گراؤنڈ بنتا وا، بچیاں بنایا سی جی، لڑکیاں اتھے گراؤنڈ وی بنایا سی، اور اتھے بن وی ہے جیڑا کافی ٹائم پہلے نا۔ اتھا تساں کی نظر اچھنا ہوسی جی، پانی کافی زیادہ موجود ہے اس بن وچ۔ اے تساں ویو کرانے آں، اے تکی سکنے ہو کہ جیڑا گراؤنڈ ہے، اس جگہ تے ویسے وی پانی کافی زیادہ کھلتا وا ہونا، لیکن اے جیڑا اوپر جیڑا تساں پانی نظر اچھنا پیا نا، اتھا اے پانی کونی ہونا جی۔ لڑکے کھیلنے ہونے کرکٹ، کیونکہ ساون وچ کافی زیادہ بارشاں ہوئیاں، جنہاں بارشاں نی وجہ توں اس بنّے وچ تساں کی کافی زیادہ پانی نظر اچھنا ہوسی۔ اساں ادھر اج اوپر آئے ساں جی گالے وچ، تے اساں آیا کہ تساں کی بنّے حوالے نال کوئی ویو کرانے آں کہ اتھے پانی کافی زیادہ آ۔ حالانکہ اس جگہ لڑکیاں کرکٹ گراؤنڈ وی بنایا سی، کرکٹ فٹ بال وی کافی ٹائم اتھے لڑکے کھیلنے رہے۔ تے اساں اس جگہ پر موجود ہاں، تساں کی بنّے حوالے نال اور باقی اے تک جیڑی اتھے بوڑ ہے، اس نے حوالے نال ویو کرانے آں پے۔ تے امید کرساں کہ تساں کی ساڑی اج نی ویڈیو اے پسند اچھنی ہوسی ہے جی۔ اے چھوٹی جی ساڑی ویڈیو ہے، تساں نال شیئر کرنے آں پے۔ تے باقی اے اوپر اے گراں آ جی، کارے، تساں بخوبی واقف ہو۔ اور مدرسہ بیت المکرم، اے وی اتھے بن نال اوپر تساں کی نظر اچھنا ہوسی جی۔ اس تو بعد جناب ہن ادھر آئی گیا اساں کریش آلا ایریا، اے تساں سارا نظر اچھنا ہوسی۔ اوپر کریش چوہدری تاج صاحب نی ہونی سی، بعد انہاں اے ٹھیکہ کے دتا وا جناب، اتھے کوئی بندے ہور ہے جیڑے کریش چلانے پے جی۔ تے اساں اس تو بعد اس ایریے وچ اتھے موجود ہاں جناب، کریش آلے ایریے وچ۔ تے باقی اس جگہ تکی سکنے ہو کافی زیادہ جناب اے بوٹی ہے، کیونکہ اے جیڑا رستہ جانا جی، جس رستے اساں موجود ہاں، اے نیچے بن وچ جانا، جس بن نی ویڈیو تساں بنائی تے اساں دسی چکے ہاں۔ جی تے اے دا تساں کی اے گڑھا نظر اچھنا ہوسی ہے جی، اس طرح نے چار پنج چھ گڑھے اتھے کھنن گے۔ تے اے تساں واسطے سرپرائز ہوسی جی، تساں دساں تریاں چواں دناں بعد انشاءاللہ اتھے شجرکاری ہوسی ہے جی، پودے لائے جاسن۔ تے فر انشاءاللہ تساں کی باساں کہ پودے کن لوائی رہیا، کناں نی طرفوں اس جگہ پودے لگسن۔ اے دا تساں کی گڑھا نظر اچھنا اسے طرح نے کچھ ہور وی گڑھے۔ تے او انشاءاللہ جس دن اساں اتھے پودے لاساں نا، فر اس دن تساں کی دساں کہ پودے کناں نی طرفوں لگے۔ تے او انشاءاللہ اس دن تساں کی دساں جس دن اتھے پودے آنی تے لاساں۔ ہن جناب شام نا، رات نا ٹائم ہے تے اساں آئی گئے آں چوہدری لیاقت صاحب نی جیڑی مارکیٹ ہے نا سرے پر، جتھے اساں صبح نے ٹائم اچھنے آں، چاہ پینے آں جی، ماموں زور صاحب ہور ہونے، اس جگہ آئی گئے آں جی۔ اتھے بسم اللہ ہوٹل پر تے ماشاءاللہ کم جاری ہے جی۔ جس طرح تساں کی اساں پچھلیاں دناں وچ ویڈیو بنائی تے دسی سی، بسم اللہ ہوٹل وچ آغاز ہویا سی جی روٹی پکانے نا اور نال ہی نان نا۔ تے الحمدللہ کم جاری ہے۔ تے انکل ہوری اے دکھ روٹیاں بنانے پے، نان بنانے پے۔ قریب جلنے آں تے ویو کرانے آں تساں کی۔ اے دکھ سارے نثار مغل صاحب جناب، اے ساڑے نال آئے۔ اے ساڑی ویڈیو سپیشلی تکی تے آئے اتھے نان گھننے واسطے۔ تے اے دا انکل ہوری لگے ہوئے نان بنانے پے، روٹیاں لانے پے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی نثار جی، تساں پہلے سناؤ، صحت طبیعت کہہ جی ہے تساں نی؟ صحت ٹھیک ٹھاک ہے جی، بالکل زبردست۔ ساڑی ویڈیو تکی تے آئے ہو نان گھننے واسطے؟ ہاں جی، اے نان بڑے زبردست ہے۔ میں تے ہن پنجویں چھیویں باری آیا واں۔ اچھا، اچھا، پہلے بھی کھڑے نے؟ ہاں، پنجویں چھیویں باری آیا واں۔ کھادے تے مزہ آیا، پھر آئے ہو۔ ہاں، بالکل جی، اے تے گل ہے۔ تے باقی آ ملاقات کرنے آں ہن انکل ہوراں نال ہی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے انکل، ٹھیک ہو نا؟ الحمدللہ۔ صحت طبیعت ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ جس دن تساں کم شروع کیتا سی، اساں ویڈیو بنائی سی تساں نی۔ جی سر۔ تے ہن اساں دسو، اج تقریباً ہفتے تو اوپر ہوئی گیا نا، 10 اک دن ہوئی گئے ہوسن شاید۔ جی، جی۔ تے اے دسو کہ عوام نی طرفوں تعاون ٹھیک ہوئی رہیا؟ الحمدللہ، الحمدللہ، اللہ آباد رکھے، بہت تعاون ہو رہیا سر۔ آمین، آمین۔ زیادہ روٹیاں بکنیاں یا نان بکنے؟ نان زیادہ بکنے۔ نان زیادہ بکنے۔ اساں پہلے یقین سی کہ نان جیڑے تساں نے زیادہ نکلسن۔ انشاءاللہ۔ جی، جی۔ چلو، اللہ پاک تساں نے کاروبار وچ مزید برکتاں عطا فرمائے۔ آمین۔ ماشاءاللہ، اے تک تساں پیڑے تکی سکنے ہو۔ تے نال ہی انکل ہوری بنانے پے، روٹیاں بھی بنانے اور نان بھی بنانے جی۔ روٹیاں اگر چاہینی ہوسن تساں کی او بھی ملسن، اور نان چاہینے ہوسن تے او بھی ملسن جی۔ بسم اللہ ہوٹل چھترو۔